شعبان خوش وجدان آیا، حسن دا جانی ہے۔ ماہ شعبان خوش وجدان آیا، حسن دا جانی ہے۔ جس دل وچ قائم نہیں، بس اس دی دنیا فانی ہے۔ سبحان اللہ، شعر پڑھنا چاہنا، سر چا کے شعر سݨنا ہے، کیویں بھائی؟ سخی دے احمد رب پیا رزق ونڈیندا ہے۔ سخی دے احمد رب پیا رزق ونڈیندا ہے۔ سخی دے احمد رب پیا رزق ونڈیندا ہے۔ اڄ رزق پیا ونڈیندے۔ رب پیا رزق ونڈیندا ہے۔ سخی دے احمد رب پیا رزق ونڈیندا ہے۔ سخی دے احمد رب پیا رزق ونڈیندا ہے۔ جیڑھا منگدا ہے خالق اس نوں ݙیندا ہے۔ سبحان اللہ۔ بسم اللہ، زندگی دراز ہووے۔ حیدری۔ سبحان اللہ۔ تے جنہاں لنگر دا اہتمام کیتا ہے، انہاں واسطے شعر ہے۔ اس دے جشن تے جو وی لنگر چلیندا ہے۔ اس دے جشن تے جو وی لنگر چلیندا ہے۔ اس دے جشن وت ہوندا کے؟ لنگر چلیندا ہے۔ اس دے جشن تے جو وی بسم اللہ۔ سو تنا حیاتیوں نے اکھیں تاں بھال ٻہو۔ جشن تے جو وی لنگر چلیندا ہے۔ اس دے جشن تے جو وی لنگر چلیندا ہے۔ رب اس نوں وت جھولیاں بھر بھر ݙیندا ہے۔ سبحان اللہ۔ حیدری آئے۔ وسدے رہو۔ اڄ 15 شعبان ہے، شعر پڑھݨ لڳا، سر چا کے شعر سݨنا، کیویں بھائی؟ 15 شعبان کوں ویہڑے حسن دے آیا ہے۔ 15 شعبان کوں ویہڑے حسن دے آیا ہے۔ تصور بھائی، علی بھائی۔ شعبان کوں ویہڑے حسن دے آیا ہے۔ کون آیا ہے؟ باؤ۔ حسن دے آیا ہے۔ 15 سید زادہ۔ شعبان کوں ویہڑے حسن دے آیا ہے۔ سوہݨا ایݙا رب عرشاں تے بلایا ہے۔ سبحان اللہ۔ زندگی دراز ہووے۔ شعر پڑھنا چاہنا، تہانوں تاں تتی ہوا ہی نہ لڳے، مولا وسدا رکھے۔ نیاز قبول ہووے۔ شعر پڑھنا چاہنا، آیا کون ہے؟ سر چا کے شعر سݨنا، کیویں بھائی؟ دین اسلام دے 15 مولا قبول فرما۔ شعبان کوں جان آیا۔ دین اسلام دے 15 شعبان کوں جان آیا۔ دین اسلام دے 15 شعبان مولا قبول فرماؤ۔ جان آیا۔ دین اسلام دے 15 شعبان کوں مفت جشن تاں سݨ لویندا ہے۔ دین اسلام دے 15 شعبان کوں جان آیا۔ دین اسلام دے 15 شعبان کوں جان آیا۔ اساں تائیں خوش ہیں، ساݙا 12واں امام آیا۔ بسم اللہ۔ بسم اللہ۔ اڄ سیداں دے گھر ٻہوں وݙی خوشی ہے۔ میں راضی کھڑاں، تھکے تساں ڈھیر ٻیٹھے ہو، کوئی بات نہیں، ٻہوں سوہݨا پئے سݨدے ہو۔ اڄ سیداں دے گھر ٻہوں خوشی ہے۔ اس گھر اچ خوشی ہے جتھے علی رہندا ہے، جتھے امام حسن، امام حسین، سرور کائنات۔ تو میرا دل ہے میں جناب نوں ہک شعر قصیدے دا سݨاواں۔ ہک نعرہ سݨاؤ حیدر کرار دے نام دا۔ سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا، سیداں دا بالکل 0 میٹر قصیدہ۔ سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا۔ سیداں دے ویہڑے اچ خوشیاں کتنیاں ہن بابا جی۔ سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا، ہاں۔ سیداں دا ویہڑا۔ سیداں دا ویہڑا اڄ حوراں آسن، سیداں دا ویہڑا اڄ حوراں آسن، سیداں دا ویہڑا اڄ حوراں آسن، سیداں دا ویہڑا اڄ حوراں آسن۔ سر چاوݨا۔ دا ویہڑا اڄ حوراں آسن۔ 12 محمد اڄ رل کے ٻہسن، سیداں دا ویہڑا۔ سیداں دا ویہڑا۔ سبحان اللہ، کیا بات ہے، سبحان اللہ۔ سبحان اللہ۔ سیداں دا ویہڑا آباد راہسی، سیداں دا ویہڑا آباد راہسی، سیداں دا ویہڑا۔ سائیں عابد حسین۔ آباد راہسی، سیداں دا ویہڑا۔ سر چاوݨا وطن آلیو۔ سیداں دا ویہڑا آباد راہسی، سیداں دا ویہڑا آباد راہسی۔ مہدی دا دشمن برباد راہسی، سیداں دا ویہڑا۔ سیداں دا ویہڑا۔ سبحان اللہ۔ کیا بات ہے۔ شالا تہانوں کجھ ہی نہ ہووے۔ شعر پڑھنا چاہنا، سیداں دا ویہڑا لڳیاں نے جھڑیاں، سیداں دا ویہڑا لڳیاں نے جھڑیاں، سیداں دا ویہڑا لڳیاں نے جھڑیاں، سیداں دا ویہڑا۔ سر چاوݨا۔ لڳیاں نے جھڑیاں، سیداں دا ویہڑا لڳیاں نے جھڑیاں، سیداں دا ویہڑا لڳیاں نے جھڑیاں۔ قرآن چا کے حوراں نے کھڑیاں، سیداں دا ویہڑا، سیداں دا ویہڑا۔ سبحان اللہ۔ آخری شعر قصیدے دا، طالب دعا، شعر پڑھنا چاہنا، سیداں دا ویہڑا 15 شعبان، سیداں دا ویہڑا 15 شعبان، سیداں دا ویہڑا 15 شعبان، سیداں دا ویہڑا 15 شعبان۔ سر چاوݨا۔ سیداں دا ویہڑا 15 شعبان، سیداں دا ویہڑا 15 شعبان۔ بی بی دے ٻچڑے پڑھیا قرآن، سیداں دا ویہڑا۔ بولو بولو سخی لال قلندر۔